فلو قد ذقت من حلواه طعما لا آثرت التعلم واجتهدت ولم يشغلك عنه هوى مطاع ولا دنيا بزخرفها. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء وصفوة المرسلين وحبيب رب العالمين وحجة الله على الخلق أجمعين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. يتكبراتنا يتودداتشو የሱና ተከታታዮች ወንድም እህቶች በሙሉ እንደምን ከርማችኋል? እንደምን ሰምታችኋል? ይህ ክፍል 5 ነው። ክፍል 5 ላይ ይጀላችሁ የመጣሁት ያው ከክፍል 4 ጋር የተያያዘ የቀጠለ ነው። እንዲህ ይላሉ ሙሰኒፍ ረሂመሁላህ وأن القرآن كلام الله ቁርአን ነብዩ መሐመድ አለይሂ ሰላቱ ወሰለም የነብያቶች ሁሉ መቋጫ መደምደሚያ ናቸው ካሉ በኋላ ነብዩ መሐመድ አለይሂ ሰላቱ ወሰለም ለየት አድርጎ አላህ ልኳቸዋል በቁርአን በተከበረው ቁርአን ይሉና وأنزل عليه القرآن العظيم يهدي به إلى صراط مستقيم ወለተከከለኛው ጎዳና ሰዎችን የሚመሩበት የሆነ የተከበረን ቁርአን አላህ ሰጥቷቸዋል ለነብዩ መሐመድ وأن القرآن كلام الله ذي الجلال والإكرام القرآن ደግሞ የአላህ ንግግር ነው كلام الله የአላህ ንግግር ነው ذي الجلال የልቅና ባለቤት የሆነ والإكرام የክብር ባለቤት የሆነ ليس بمخلوق قرآن ፍጡር አይደለም ولا كجنس المقال የሰው ንግግርም የሚመስል አይደለም بل هو صفة በእርግጥም ቁርአን ማለት የአላህ መገለጫ ነው قديمة قديم የሆነ قائمة بذات الله تعالى بالله ذات يقوم يهونه ليست بمنفكة عنه كسو يما تلي صفات نج ولا عائدة إليه وديسو مما تملسنا اجالو ايه تككل አይደለም ትክክለኛው ይሄም ምንቀራው ቁርአን የአላህ ንግግር ነው የመጣው ከሱ ነው የሚመለሰው ወደሱ ነው ቂያማ ሊቀርብ አካባቢ ላይ ቁርአን ይነሳል ብለውናል ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ولي الله سبحانه وتعالى يملسال منه بدأ وإليه يعود كسو جمرال وليسو يملسال لأن قرآن يليلان سو مخلوق أيدلم فطور أيدلم يا الله نقدنا كلام الله عز وجل بلن ما من يقدنه مالته وأن الله أسرى بعبده الله سبحانه وتعالى باريون وسلاتشو أسرى بعبده أسرى أسكري بلاليت ميكان جزو سرى وين أسرى يبالال أسرى مالت أسكري مالته بعبده بباريا ونبيه نبينا محمد صلى الله عليه وسلم ليلا بلاليتو كفل من المسجد الحرام كتكبروا كمسجد الحرام كمكو إلى المسجد الأقصى بيت المقدس ولم يبالوا ولمسجد الأقصى ولا لو فلسطين ولا لو واستلاجوا وحاز سبسبوا ينيا نبي من الشرف العظيم يتكبر لقنا ما لا يحصى إن يأكل يما يبال بقطر يما يتوق يما يقطر يما يسفر وعرج به ولسماء توصلوا وارتقى كفلوا في أشرف المرتقى كفل بد كفتا مبالي إلى ما لم يصل إليه ملك ملائكة يالدرسبت ولا بشر سوم يالدرسبت وفاز من الله تعالى ما لم يصل إليه ملك ملائكة يالدرسبت ملك مقرب ولا بشر مرسل يتلاكى سوم يالدرسبت نبي عليه الصلاة والسلام إلى أشرف المرتقى كفالوا وفاز من الله تعالى كالله سبحانه وتعالى تعجلوان بالنظر بمايتن الله نمايتن تعجلوان فهو النبي الأعظم يتكبرت نبي ناتشو والحبيب الأكرم يتلاقتم يا الله وداج ناتشو صاحب الشفاعة في الأمم لهزبه اللو يشمقلنا بالبيتناتو صاحب الشفاعة من شمقلنا لجمالي وشري كبريت عليه شفاعة الكبرى تهلاقوا شفاعة من بالو هلهم سو سماي مدر فرسا عند ميدالاي يستبسمان يزانيز اهي تقربالج هلهم سو چنكي وطوان يا ربي الله تجنقن
ከፊላችን ወደ ጀነት ከፊላችን ወደ ጀሃነም መባል እንደው ጀሃነም መግባት የሚመኙበት ጊዜ ይደርሳል ጭንቁ ስቃዩ ይዛኔ አህዋሉ የውም القيامه የውም القيامه ከሚያስቸግሩ ችግሮችን ከሚያስጨንቁ ነገሮችን በመመልከትና በማየት ይጨነቃሉ በጣም ይፈራሉ በጣም ትልቅ ችግር ይደርሳል በጣም ያኔ አላህ Subhanahu Wa Ta'ala እንዲያድናቸው ወደ ጀነት ወይ ወደ ጀሃነም እንዲባሉ ነብያቶችን ይጠይቃሉ ማንን እንጠይቅ ይባባልና ህዝቡ እስበራሱ ይነጋገርና ሽማግሌ አደምን እንላክ አደም ጋር ይሄዳሉ ፈይቱና አደም አለይሂ ሰላም فيقولون له انت ابو البشر አንተ የሰው ልጅ አባት ነህ خلقك الله بيده الله በእጁ ነው የፈጠረህ واسجد لك ملائكته ملائكውን سجود እንድታደርግ መላእክቶቹን አዟል الله سبحانه وتعالى واسجد لك ملائكته ملائكቶቹን سجود ያስደርጉልሃል ألا ترى ما نحن فيه ያለንበትን አታውቅም ألا ترى ما قد بلغنا يدرسبن ችግር አትመለከትም يا آدم اشفع لنا إلى ربك ወደጌታ አስተሸምግልልን ከፊላችን ወደ ጀነት ከፊላችን ወደ ጀሃነም ተብለን ወደ መድረሻችንን እንወቀው ይላሉ آدم عليه السلام لست هناكم የዚህ ደረጃ ባለቤት አይደለሁም እኔ የዚህ ማዕረግ ባለቤት አይደለሁም እኔ إن ربي قد غضب اليوم غضبا لم يغضب قبله مثله ولن يغضب بعده مثله ጌታችን ዛሬ ተቆጥቷል በጣም ከዚህ በፊት ተቆጥቶት የማያውቅ ቁጣ ካሁንም በኋላ ከዚህ በኋላ ከዚህም ቀን በኋላ የዚህን አይነት ቁጣ ተቆጥቶ የማያውቀው ይሆነ የማይቆጣው ይሆነ ከባድ ቁጣ ተቆጥቷልና ነፍሲ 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 ራሴን ይላሉ እኔም ደግሞ ዛፍ እንዳትበላ የተባልኳት ቅጠል በልቼ ጌታዬን ስለነቀፍኩና ስለወነጀልኩኝ እኔ ወንጀሌ ዛፍ ለፊት አላህ ፊት ሄጄ ለናንተ ለመሸምገል አያስችለኝም እስቲ ሌላ ሰው ፈልጉ ወደ ኑህ ሂዱ እስቲ ብለው ኑህን ይጠቁማሉ ኑህ ጋር ይሄዱና አንተ አወሉ الرسل يا ኑህ አንተ እኮ የመልእክተኞች ሁሉ መጀመሪያ ነህ አንተ አወሉ الرسل الى اهل الارض ወደ ምድር ሰዎች በሙሉ የመጀመሪያ መልእክተኛ አንተ ነህ ወደ ሰዎች ልጅ ተላካ አንተ ነህ وسماك الله عبدا شكورا انه كان عبدا شكورا بلو الله امسغاኝ ባሪያ ተብለህ ተገልጻለህ አንተ ትልቅ ማዕረግ ያለህ ሰው ነህ يا نوح اشفع لنا الى ربك ወደ ጌታ አስተሸምግልልን ይሏቸዋል ሰዎች ኑህ عليه السلام እኔማ دعوت دعوة عندي دعاء درجة حزبنا استفدش لا تذر على الأرض من الكافرين ديارا عند بسوندات توبيني دعاء درجة كوسوتشن سلاستفاه يا كتفاتي الله زندي ميسكربني يدلم لست هناكم يزي معرق يزي درجة يزي كبر بالبيت يدلهم مني اذهبوا إلى غيري اذهبوا إلى إبراهيم ولنبي الله إبراهيم يدو يبالالو نبي الله إبراهيم قاهدو أنت خليل الله أنت يا الله وليجنه أنت يا الله مقربنه أرندو يا إبراهيم استشمقل لني لالو اشفع لنا إلى ربك ألا ترى ما نحن فيه ألا ترى ما قد بلغنا يدرس بنا عتاي مويلو أجوان نوح دقم عليه إبراهيم دقم عليه السلام أن يزيد درجة لهم إني قد كذبت 3 كذبات ሶስት ውሸቶችን ዋሽቼ ጌታዬ ፊት መቅረብ ፈራለሁ ነፍሲ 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 ይላሉ اذهبوا الى غيري اذهبوا الى موسى ወደ ሙሳ ሄዱ ይባላሉ ሙሳም እንደዚሁ ይጠይቋቸዋል አንተ ከሊሙላህ አንተ ከዛ ይሏቸዋል አላህ ያናገረህ ነብይ ነህ እስቲ ሸምግልልን ነብዩላህ ሙሳም የዚህ ደረጃ የዚህ ማዕረግ የዚህ ባለቤት አይደለሁም እኔ አልችልም اذهبوا الى غيري الى عيسى ወደ ዒሳ ሄዱ ይባላሉ ዒሳም ደግሞ እኔ አቅም አልችልም አቅም አይችልም ወደ መሐመድ ሄዱ ይላሉ መሐመድ ዘንድ አለይሂ ሰላቱ ሰላም በመጨረሻ ደረጃ ይደረሳል ሰው ነብዩ ዘንድ ይሄዳል የአላህ መልእክተኛ አነ ለሃ እኔ አለኋት ብዬ ሱጁድ ያደርጋለሁ ደፋለሁ صاحب الشفاعه ይሄ ነው صاحب الشفاعه ይሄ ነው እኔ አለኋት ላለው ለሸፋዓው ለሽምግልናው ለማስታረቁ እኔ ነኝ ይላለሁኝ ሱጁድ ወርዳለሁኝ ለአላህ ደፋለሁ اللهنا مسجنه والله بما حامد يفتحها الله علي لا أعرفها الآن أهون يما لوقات يهونج ولفيت الله ميكفتلኝ የሚያሳውቀኝ ይሆነች اللهን ማመስገኛክ አላት የዛኔ ያመሰግነው والله በዛ الله سبحانه وتعالى يا محمد ارفع رأسك راسن كف አድርግ وسل تعطى واشفع تشفع የሚል ይሰጠኛል
شمقلنا مال صاحب الشفاعة هنو يهنن قال الله سيقرصو عسى أن يبعثك ربك مقاما محمودا المقام المحمود الذي يبعثه الله عز وجل هي الشفاعة الكبرى تلاق وشفاعة الزهم لا يمنع المصنف صاحب الشفاعة في الأمم لهلم حزب كفلات ودي جنة كفلات ودي جهنم مير وساني انديست كموقف ጭንቅ እንዲድኑ ሽምግልና ይሰጣሉ የአላህ መልእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የአላህ ሶላትና ሰላም በሳቸው ላይ ይሁንና ይላል ስለዚህ ይሄ ሸፋዓ ትልቅ ማዕረግ ነው ትልቅ ክብር ነው ነብዩ መሐመድ ዐለይሂ ሰላቱ ወሰለም የተከበሩ ትልቅ ማዕረግ ያላቸው ነብይ ናቸው ዐለይሂ ሰላቱ ወሰለም የሳቸው ተከታዮችም አላህ ስላደረገን ምስጋና ይገባው الله لنا مسجنه كلاتشنم يقبانال فالحمد لله عز وعلا هذه النعمة العظيمة بزيج تلك سجانا تلك قولت علي الله سبحانه وتعالى مسجنا يقباو تككلين يتكتاي وجم الله يدركن سلزي الله ملك دنيا ما نم يالدرسبتن ملائكة يالدرسبتن سوم يالدرسبتن درسوان كاللهم سبحانه وتعالى ما يتن تقموان انتم بلوان تهدلوان تلاقوا نبينا فهو النبي الأعظم والحبيب والأكرم صاحب الشفاعة في الأمم صلى الله عليه وسلم يمني البسج عمل وادرقو مصنف يسكمطوا لن إني مثلا كأجر رفتم على المدسالن ساترقوا طبقون بارك الله فيكم فلو قد ذقت من حلواه طعما لا آثرت التعلم واجتهدت ولم يشغلك عنه هوى مطاع ولا دنيا بزخرفها فتنتا بسم الله والحمد لله وكتمركاتوچاችን ከረፍታችን ተመልሰን ተገናኝተናል የተማማርን ያለነው ያው ኪታቡ ሙቀድመቱ ቢላሂ ላይ ተውሂዷን የምትለዋን ነው وان الانبياء والمرسلين ነብያቶችና ሙርሰሎች كلهم معصومون عليهم الصلاه والسلام يا الله صلاتنا سلام በእነሱ ላይ ይሁንና ሁሉም ጥብቆች ናቸው ማለት ወንጀል የሚሰሩ አይደሉም ከወንጀል አላህ Subhanahu Wa Ta'ala ይጠብቃቸዋል يجب في حقهم በእነሱ ጉዳይ ላይ የወጅባል ግዴታ ይሆናል አስሲድቁ ኡነተኝነት ወልዕስመቱ ጥብቅነት ወልአማነቱ ታማኝነት ወተብሊغ الرساله መልእክትን ማድረስ ለነሱ واجب يهونال قدته يهونال ويستحيل عليهم الكذب وشت بالنسو لاي مستحيل نو والخيانة كداتم والكتمان مدبك ما عند النجر مدبك من دزهو والكتمان عند النجر مدبك يزي تقاراني ناتشو في حقه مستلك بلانال ونتنينت وشت بالنسو لاي وشت نو والعصمة بلانال خيانة كداتنينت والأمانة تامينت بلنال تامين على مهن دمو بدبك نو تقاراني والكتمانو وعدم تبليغ الرسالة بميلو دمو ملكتاچون بتككل بسرعات يدرسالو يميلون عدم تبليغ الرسالة ملكتن على مدرس دمو ياو انتن على ويجوز في حقهم بالنسو لا جائز نو واجب مالت مستحيل مالت جائز مالت من دن يميلون باسالفنو እንዳየነው ነው ማለት ويجوز في حقهم بالنسو ጉዳይ ላይ جائز ይሆናል ይፈቀዳል ما يجوز في حق البشر بسو ጉዳይ ላይ በሰው ዙሪያ ላይ የሚፈቀደው ሁሉ من الأوصاف البشرية يسو لج صفتنا باهري التي لا تقدح في مراتبهم العالية تلك كبراتشونا درجاتشون يما تقارن يما تقاج كزاغا يما تطفى يهونچوا بزي ملكو يهونال አይጋጭም من مأكل مبلات ومشرب مطጣት ومنكح ማግባት وصحة ጤነኝነት وسقم متامم وموت مموت وحياة منور ونشور مقسقس እነዚህ ሁሉ የሰው ልጅን የሚያጋጥሙ ባህሪያት ለነብያቶችም ያጋጥማሉ ነብያቶችም ይሄ ያጋጥማቸዋል ነብይነታቸውን የሚያጓድል የማይቀንስ ክብራቸውን ደረጃቸውን የማይቀንስ ስለሆነ وأن لقمان الحكيم የሚባሉት حكيم ናቸው ጥበበኛ ናቸው ወደል ቀርነይን የሚባሉት ንጉስ ليس بنبيين ነብዮች አይደሉም ሁለቱም የሚለውንም ሊታወቅ የሚገባ ጉዳይ ነው ዙልቀርነይንና لقمان الحكيم ወልይ ናቸው እንጂ ነብይ አይደሉም ወልይ ማለት
يا الله المنجل تكتلو الله سبحانه وتعالى تلك ما أرجع ستو تلك درجة يا ستو بالله منجل لا يمجلس الذين ألا إن أولياء الله لنا لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون ولي بلو مالت مجلج أو من دنو بالله ما مننا تككلن يوم منجل مكتلنا الذين آمنوا وكانوا يتقون الله المفرات تككلن يوم منجل يالتكتله بالله بتككلوا يالا أمنا الله انفر يالو هنا أكان صلاة ما يسجل سون ده هجراتين ولي يلبالي كباب هجراتين لاي بيوتاو بتلاقي بسمينو كفل ولو ميبالو حجر لاي إيان داندو سو بمولو سوتش انتنوتشو بيا كبابيوا بيا تراروا علي ولي جنين يجالو كوتشرال ولي جنين يجالو يكمتان قاردو يكمتان صلاة يسجد صومنتنا كاجنبي يتنكك محرماتنا يتنكك እንደዚህ ያለ አካል ወካኑ ይተቁን ነው ወልይ አይባልም ይሄ ወይ ልዩን ነው የሚባለው ወይ ልዩን ወይ ልይ ማለት ወይሉ ለልሙጠፊፊን ከተባሉ ወይሉ ለኩል ከተባሉ ወይሉ ከዳ ከተባሉ ወይል ለሱ ያለው ማለት ነው የሚገባው ጀሃነም የሚገባው ማለት ነው አጭበርባሪ የሆነ አካል ማለት ነው አጭበርባሪ ያልሆነ ነው የአላህ ባሪያ ብሎ ማለት ليس بنبيين نبي አይደሉም ዝልቀርነይንና ويسألونك عن ذي القرنين قل سأتلو عليكم منه ذكرا إنا مكنا له في الأرض وآتيناه من كل شيء سببا مطلع الشمس مغرب الشمس بين السدين درسوا بذو القرنين برو الله بصوستينت بقرآن لا يقلص الله تشو نبي አይደሉም يا الله ያመቻቸላቸው ንጉስና يا الله ባሪያንቺ ሉቅማን ሱረቱ ሉቅማን ተብላ የምትጠራው ላይ ልጃቸውን የመከሩ ያ ቡነይ ይያሉ ምክር የሰጡትም ዙልቀ እሳቸውም ደግሞ ወልይ ናቸው እንጂ የአላህ ነብይ አይደሉም አሉ ሙሰኒፉ ወለም يكن من النساء ከሴትም የለም ነብዩን في الانام በሰው ውስጥ አንድም ነብይ የለም አንድም ولا يفضل ولي نبيا من الانبياء عليهم الصلاه والسلام يا الله صلاتنا سلام يوردنا عند نبي عندني الله عند ولي يا الله النبي يبلط ولي من ياكل بيهون من ياكل الله مقرب بيهون من ياكل صاحب الكرامات بيهون نبينا ياكلم درجه نبيين اكلم درجه مقامات الاولياء دون مقامات الانبياء كنبياتوቹ مقامات በታች ነው የወልዮች مقام درجاቸው ይሄ ሊታወቅ ይገባል ብለው ሙሰኒፍ አስቀምጠውልናል وكرامات الأولياء نجرجن يهنن سنل نبينا يأكلهم النبلنجي كرامة إلا توم الله يكبراتهم نجر إلا مالت على الله كرامة مالت من دنو ما يكرم الله به عبده الله سبحانه وتعالى باريون يميا كبر بتنا يميا لك بت يهون مجلج أنا جرنو يا كراماتو يولي يوج كرامة حق أونو على التحقيق بما الرجاجت لي تككلين يانو ምንም ጉባር የለውም ወልዮች ያአላህ ከራማ አላቸው በእጃቸው ላይ የሚያሳዩት ሰው የማይችለው ከራማ አላቸው ዱዓ ሲያደርጉ አላህ ዱዓቸውን ይቀበላቸዋል ለምሳሌ ብዙ ከራማ ያላቸው ሰዎች መውሰድ እንችላለን ብዙ ከራማ ያላቸው መውሰድ ዱዓቸው መቅቡል የሆኑ ሰዎች ሰዒድ ኢብኑ ዘይድ የሚባሉ ታላቁ ሱሐቢ ጀነት የተመሰከረላቸው ነብይ ጀነት የተመሰከረላቸው ሱሐባ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም የጀነት ከተመሰከረላቸው ከአስሩ አንዱ የተጠቀሱት ሰዒድ ኢብኑ ዘይድ ኢብኑ ዐምር ኢብኑ ኑፈይል የሚባሉት ናቸውና እሳቸው በመሬት ጉዳይ ላይ አንዲት ጎረቤታቸው ሴት ከሰሰቻቸው በጊዜው የነበረው አሚር ወይም መሪው የሙስሊም አስተዳዳሪ መርዋን ኢብኑ አልሐከም የሚባለው ሰው ነበር መርዋን ኢብኑ አልሐከም ጋር ተከሰው ሰዒድ ኢብኑ ዘይድ ሄዱ ፍርድ ቤት ሰዒድ ኢብኑ ዘይድ መርዋን ፊት ቀርበው እንደዚህ ተከሰሃል ይሄን ያክል መሬት ወስደሃል ተብለሃል ሲባሉ ያ መርዋን ያ አሚር አልሙእሚኒን እኔ እንዴት ነው መሬት ቆርሸም ወስደው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሲናገሩ የሰማው ሰው እኮ ነኝ የአላህ መልእክተኛ ስንዝር የምታክል መሬትን ከሰው የሸረፈ ሰው ያለ ሐቁ የወሰደ ሰው ከሰባቱ መሬት አንስቶ እዚህ እሱ መሬት ወሰዳት መሬት ድረስ ያለችዋ አንገቱ ላይ እንደማቶት ይጠለቅለታል የውመል ቂያማ ሲሉ የሰማሁትን እንዴት طويقه من 7 أراضين የሚለውን ሐዲስ ሰምቼ ከነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም
እንዴት ልወስድ ይችላለሁ እኔ በፍጹም አልወሰድኩም የሷን አሉ በቃ ይሄንን ሐዲስ አልከኝ አይደል አሉ መርዋን አዎ ከዚህ ውጭ ምስክርም አልጠይቅህም ይሄ ሐዲስ ላንተ ምስክር ነው በቂህ ነው ሂድ ውሳኔ አይሰጥም የናንተ ዝም ብላ ነው አሉ ዱዓ አደረጉ ያ ሸኽ ያ ሷሐባ اللهم يا حي يا قيوم ይቺ ሴት ከሳኛለች ውሸቷን ከሆነ ሳልወስድባት የከሰሰችኝ اللهم فأعمي بصرها واقتلها في دارها አይኗን አጥፋው እግቢዋ ውስጥ እዛው ውስጥ ግደላታ ብለው ዱዓ አደረጉባት الله سبحانه وتعالى ይቺን ሴት አይኗን አጠፋባት እዛው ግቢዋ ስትንቀሳቀስ ጉድጓድ ላይ ገብታ እዛው ተደፍታ ሞተች الله ዱዓቸውን ወዲያውኑ የሚቀበላቸው እነ ሰዒድ ኢብኑ አቢ ወቃስ ካነ ሙጃበ ዳዕወቲ ዱዓቸውን الله የሚቀበላቸው ናቸው ከራማ ማለት ይሄ ነው ከራማ ለአላህ የተቃረበ ሆኖ ወዲ አላህ የተጠጋ ሆኖ የአላህ ምጥባሪያ ሆኖ ዱዓውን የሚሰማው ችግር ቢፈጠር ችግሩ እንዲከስ እንትን የሚያደርግ ሰው ጋር ተደማጭነት ተሰሚነት ተወዳጅነት አላህ ይስጦታ ይሰጠው ከራማ ማለት ይሄ ነው ከዚህ ውጭ ከሌለ መግደል ከሌለ ማጥፋት ከሌለ እንትን ማለት አይደለም የተበደለ ከሆነ ያው ወከራማቱል አውሊያ የወልዮች ማዕረግና الله بجاتشو لا يمياسايو تأمر نجر حق نو على التحقيق بتككلنيو بترقاقت أقوداي حق نو ينسو كرامان ناتشو وأفضل البشر بعد الأنبياء والمرسلين عليهم الصلاة والسلام كسو هلو بلاجو كنبياتو جنا كملكتين يوجبو هلا أبو بكر الصديق تالاق ولي أبو بكر ناتشو تالاق ولي أبو بكر ناتشو أبو بكر الصديق يزج أمة على كاناتشو يزج أمة مريناتشو كان لهم كنبياتنا كمرسل وج بمولو أبو بكر بلتالور ثم الإمام الناطق بالصواب كذا دغمو بتككلنيا بصواب يمناغروت بصواب بحق يمناغروت ثم الإمام الناطق بالصواب أبو حفص عمر بن الخطاب ناتشو ሁለተኛ ደረጃ ثم عثمان ذو النورين በሶስተኛ ደረጃ ደግሞ ዑስማን ናቸው የሁለት ብርሃን የሁለት ኑር ባለቤት ذو النورين የተባሉት በመንድነው ቢባል የነብዩን አለይሂ ሰላቱ ወሰለም ሁለት ልጆች አግብተው ነው ሩቀያን አገቡ ሩቀያ ስትሞት ኡሙ ኩልሱም የምትባለው ልጃቸውን ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሰጧቸው ኡሙ ኩልሱምን አገቡ ذو النورين በመባል የሚታወቁት በዚህ ነው ثم علي كذا علي ናቸው أبو الحسنين يا حسننا يا حسين أباتي ولد أبو الحسن يبالالو أبو الحسنين يبالالو علي بن أبي طالب أبو تراب بلو نبي عليه الصلاة والسلام كن يستواتشوا لك أبن دلك أبو تراب يتبالوت مسجد تنجتو نبي أجنواتشونا كبار بيتاتشوا جا تجاجتو تنش تخالفوا تقول تولي مسجد هلو مسجد تنيو لبس سلام لبراتشوا عفروا لا يتنجتو عفروا لبساتشوا لا سونتاتشوا لا ينتبلو يعني القف يدرجوا الله مركتنيا قم أبا تراب أرواتشونا علي بن أبي طالب أبو تراب يبالالونو رضي الله عليهم رضوان الله عليهم أجمعين يا الله سبحانه وتعالى رضوان بن السلايهننا سلزي عند أهل السنة والجماعة أهل السنة والجماعة من يوم مؤمن اللي أمنوا يمكبوا كزيج بلاج أبو بكر ناتشو كزيج بهلتنيا درجة كأبو بكر قتلوا عمر ناتشو كعمر قتلوا عثمان ناتشو كعثمان قتلوا علي ناتشو إيهاب زانيو علماء أهل السنة والجماعة يمكبلوا يميامن بتنو أبزانيو يالكوت لعثماننا علي بتملكة انجي أبو بكرنا عمر بتملكة صف الأول مكدماتشو بأهل السنة من خلاف اللو إلا عند الشيعة الرافضة يهون الشيعة يا فنقط صوت الناس سجا كانوا مستقر كالزهوج بابون متأمر يلا مالته ثم علي أبو الحسنين رضوان الله عليهم أجمعين يا الله سبحانه وتعالى رضوان هننا النزيهات شو بلو أهل السنة والناس كمتوت يزاريو درساتين الزيه لاي يقاجل الله بسمانه تتكامي وجه الله يدرجن والسلام عليكم ورحمة الله وبركاته فلو قد ذقت من حلواه طعما لا آثرت التعلم واجتهدت ولم يشغلك عنه هوى مطاع ولا دنيا بزخرفها فتنتا